پی ٹی آئی ءِ چیئرمین ءُ پیسریگیں مزن وزیر عمران خان دستگیر بوتگ۔ دستگیری ءَ پد عمران خان نیب راولپنڈی ءَ برگ بوتگ۔ عمران خان رینجرز ءِ القادر ٹرسٹ کیس ءَ دستگیر کنگ بوتگ۔ عمران خان رینجرز ءَ اسلام آباد ہائی کورٹ ءِ نزیک ءَ دستگیر کتگ۔ دومی نیمگ ءَ راولپنڈی ءِ پولی کلینک اسپتال ءَ رابطہ کتگ۔ گوں اسپتال ءِ انتظامیہ ءَ عمران خان ءِ طبی چار ءُ ٹپاس ءِ درخواست کنگ بوتگ۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ عمران خان القادر ٹرسٹ کیس ءَ دستگیر کنگ بوتگ۔ نیب ءِ گورا عمران خان ءِ ہلاف ءَ کرپشن ءِ انکوائری چلگ ءَ انت۔ عمران خان ءُ آئی ءِ لوگی القادر ٹرسٹ ءِ ٹرسٹی انت۔ عمران خان ءِ ہلاف ءَ نیب کرپشن ءِ پٹ ءُ پول کنگ ءَ انت۔ عمران خان ءَ وتی رشوت ءِ چیر دیگ ءِ واستہ اے ٹرسٹ جوڑ کتگ۔ بنی گالا 240 کنال القادر ٹرسٹ ءِ نام ءَ رجسٹر انت۔ القادر ٹرسٹ ءِ زرانی منی ٹریل دیگ نہ بوتگ۔ قومی اسمبلی ءَ توہین پارلیمنٹ بل 2023 ءَ پیش کنگ بوتگ۔ ایشی ءِ سرا گیشیں چار ءُ بچار کنگ ءِ واستہ بل ءِ کمیٹی ءَ دیم دیگ ءِ تجویز دیگ بوتگ۔ قومی اسمبلی ءِ دیوان اسپیکر راجہ پرویز اشرف ءِ سروکی ءَ بوتگ۔ قومی اسمبلی ءِ باسک رانا قاسم نون ءِ نیمگ ءَ بل پیش کنگ بوتگ۔ قومی اسمبلی ءِ اسپیکر راجہ پرویز اشرف ءَ سپریم کورٹ ءَ آمیدگس اصلاحات بل ءِ بابت ءَ ریکارڈ نہ دیگ ءِ فیصلہ کتگ۔ رجسٹرار ءَ ریکارڈانی دیگ ءِ واستہ قومی اسمبلی ءِ اسپیکر نمدی نبشتہ کتگ۔ رجسٹرار ءَ supreme court practice and procedure بل ءِ کاروائی ءُ قائمہ کمیٹی ءِ ریکارڈ طلب کتگ۔ سپریم کورٹ ءَ گوشتگ کہ پیمرا ءِ چیئرمین ءِ گورا ہچ میڈیا لائسنس ءِ معطل دارگ ءِ واک ءُ اختیارات نیست۔ سپریم کورٹ ءَ چیئرمین پیمرا ءِ لائسنس معطلی ءِ واک ءُ اختیار ءِ ہلاف ءَ پی بی اے ءِ حق ءَ فیصلہ داتگ ءُ سندھ ہائی کورٹ ءِ فیصلہ برجاہ داشتگ۔ سپریم کورٹ ءِ سے باسکی بنچ ءَ وتی فیصلہ ءَ گوشتگ کہ چیئرمین پیمرا ءِ گورا براڈکاسٹ میڈیا لائسنس معطل کنگ ءِ واک ءُ اختیار قانون ءِ درچ ءَ درست نہ انت۔ خضدار انجینئرنگ یونیورسٹی آف ٹیکنالوجی ءَ یونیورسٹی گرانٹ الائنس ءِ نیمگ ءَ زہرشانی برجاہ انت۔ نودربرانی نیمگ ءَ اسکالرشپ کنٹرول ایگزامینیشن ءِ ناروا سلوک ءُ 11 جائزیں لوٹانی حق ءَ زہرشانی کنگ ءَ انت۔ نودربرانی گوشگ انت کہ بلوچستان وانگ ءُ زانگ ءِ پڑ ءَ تیوگیں پاکستان ءَ پد منتگ انت۔ بلوچستان ءَ وانگجاہانی کمی انت، وانگجاہاں آسراتی ہم نیست۔ سوراب ءُ آئی ءِ کش ءُ گوراں لین ءِ لوڈشیڈنگ ءِ سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشان انت۔ سوراب ءَ 24 کلاکانی تہا ایوک ءَ 6 کلاکاں لین دیگ بوگ ءَ انت۔ اے ششیں کلاکاں ہم لین وولٹیج کم انت، چریشی ءِ سبب ءَ زمیندار ءُ لس مہلوک جنجالانی آماچ انت۔ ماشکیل ءَ آرت ءُ شکر ءِ تنگی ءِ سبب ءَ مہلوک تکانسر انت۔ ماشکیل ءِ دکاناں آرت ءُ شکر دکاناں بیگواہ انت۔ چریشی ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ مارا زر ءِ سرا ہم آرت ءُ شکر رسگ ءَ نہ انت۔ صحبت پور ءَ ہور ءُ ہاراں نوباں گوزگ ءَ پد بازیں دمگانی مردم انگت ءَ جنجالانی آماچ انت۔ اثرمنداں کمک نہ رسگ ءِ سبب ءَ مہلوک ءِ مزنیں کچے بدحالی ءِ زند گوازینگ ءَ لاچار انت۔ پٹ فیڈر کینل ءِ کش ءُ گوراں ہار ءَ کشار سرجم ءَ تباہ کتگ انت۔ سداں ایکڑ کشاراں باز تاوان داتگ۔ اوستہ محمد ءَ انتظامیہ ءِ نااہلی ءِ سبب ءَ نیزگاریں مردم پریشان انت۔ منافع خور نیزگاریں مردماں گوں دوہیں دستاں لٹ ءُ پل کنگ ءَ انت۔ گرانہادی ءِ گر ءُ دار کنگ ءَ انتظامیہ ءُ سرکار ہچ وڑیں گامگیج زورگ ءَ نہ انت۔ بارکھان ءِ دمگ رکھنی ہائی اسکول ءَ بلوچستان سرکار ءِ نیمگ ءَ کروڑاں کلدار ءِ ہرچ ءُ درچ ءَ جوڑ بوتگیں واٹر پلانٹ انگت ءَ بحال نہ بوتگ۔ واٹر پلانٹ ءِ جوڑ بوگ ءَ کساس 3 ءُ 4 سال گوستگ، بلے انگت ءَ انتظامیہ ءَ ہچ معلوم نہ انت۔ شہداد کوٹ ءِ نزیکیں دمگ یار محمد بروہی چہ بنکی آسراتیاں زبہر انت۔ جیڑہاں گیش بوگ ءِ سبب ءَ دمگ ءِ جاہمنند پریشان ءُ تکانسر انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ دمگ آپ، لین، وانگ ءُ زانگ ءُ جان سلامتی ءِ آسراتی نیست۔ گوادر پورٹ ءَ گندیم ءِ سپلائی ءُ پروسنگ ءَ پاکستان ءِ ایدگہ پورٹاناں پشت ءَ یلہ داتگ انت۔ چہ روس ءَ نو آپی گراب 2 مارچ ءَ داں 3 مئی ءَ 4 لکھ گنڈیم ءِ ہمراہی ءَ گوادر پورٹ ءَ سر بوتگ انت۔ گوادر پورٹ ءَ روس ءَ امپورٹ کتگیں 4 لکھ ٹن ءَ گیش گندیم ءِ پروسنگ ءِ درسیں مرحلہ گوں سوبمندی ءَ سرجم کتگ انت، وتی آپریشنل ءِ قابلیت ثابت کتگ۔ میان استمانی تاکبند بلومبرگ ءَ وتی رپورٹ ءَ گوشتگ کہ I am F ءِ بیل آؤٹ پیکج ءَ ابید پاکستان ڈیفالٹ کنت۔ اے مالی سال ءِ گڈسراں داں پاکستان وامانی ادائیگی ءِ وھد ءِ سرا کنت۔ پاکستان ءَ زر مبادلہ ءِ کمی درپیش انت۔ اسلام آباد ہائی کورٹ ءَ پی ٹی I ءِ سروک عمران خان ءِ 121 کیسانی کارروائی ءِ دارگ ءِ درخواست قابل سماعت بوگ ءِ سرا فیصلہ محفوظ کنگ بوتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءِ چیف جسٹس عامر فاروق ءَ کیس گوشداشتگ۔ عمران خان ءِ نیما بیرسٹر سلمان صفدر آمید گسا پیش بوتگ۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ 14 مئی ءَ گچین کاری نہ بنت۔ گچین کاری اسمبلیانی مدت ءِ سرجم بوگ ءَ پد بنت۔ فتنہ 2014 ءَ ملک ءِ جاوراں نگیگ کنگ ءِ کوشش ءَ کنگ ءَ انت۔ اسمبلیانی مدت ءِ پورا بوگ ءَ پد اکتوبر ءَ گچین کاری بنت۔ کراچی ءِ جداہیں دمگاں لین ءِ دراج ءُ بے جاریں لوڈشیڈنگ برجاہ انت۔ کراچی ءِ دمگ قائد آباد، شاہ لطیف ٹاؤن ءُ ایدگہ دمگاں لین ءِ دراجیں لوڈشیڈنگ ءِ ہلاف ءَ مہلوک ءَ زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں نیشنل ہائی وے دوہیں نیمگا داں 9 کلاک ءَ بند کتگ۔ وزیر مملکت برائے پٹرولیم مصدق ملک ءَ گوشتگ کہ ہما جاہ ءَ مارا کم نہاداں تیل رسیت ما زوریں۔ اولی کیپ ءِ آہگ ءَ پد چاریں کہ روسی تیل مئے ضرورت ءَ چنچو پورا کنت۔ ما کم نہاد ءِ تیل ءِ زورگ ءِ واستہ جہد کنگ ءَ ایں۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ کہ کراچی ءِ ضمنی بلدیاتی گچین کاری ءَ پیپلز پارٹی ءَ بدترین دھاندلی کتگ۔ انچو لگیت کہ پیپلز پارٹی ءَ گوں جمہوریت ءُ جمہوری کلوہ ءَ ہچ کار نیست۔ پولنگ اسٹیشناں کراچی ءَ چہ ڈن ءَ گنڈا آرگ بوتگ۔